جی، خبر شامل کرتے چلیں رحیم یار خان سے، جہاں پر انصاف ملنا مشکل ہو چکا۔ بستی ملوک کے رہائشیوں نے احتجاج کرتے ہوئے بتایا کہ اب خون سفید ہونے لگے۔ رئیس برادری نے گزشتہ روز پہلے تشدد کا نشانہ بنایا اور پولیس کی جانب سے کوئی کارروائی نہیں کی گئی۔ مزید دیکھتے ہیں شیخ عثمان کی اس رپورٹ میں۔ رحیم یار خان سے، جہاں پر انصاف ملنا مشکل ہو چکا۔ بستی ملوک کے رہائشیوں نے احتجاج کرتے ہوئے بتایا۔ کیا نام ہے آپ کا؟ عبداللطیف۔ اتھاں ہی وستی رئیس ملوک دی۔ ساݙے نال آ تے گھر ٻیٹھے آ تے لڑن، گورنمنٹ دی زمین ہے، او آہدن جلدی خالی کرو۔ ولا ساݙے کیس چلدے پن، ہک ݙوجھے دے پرچے ہن۔ وزیر احمد ہے، بشیر احمد ہے، شبیر احمد ہے، بنگول ہے۔ تقریباً سئیں 300 بندہ ہا سئیں، چار وستیاں کٹھے ہن۔ اساں کلھے ہاسے، گھر ٻیٹھے آ تے لڑن، ساݙے گھر آ تے وڑ ڳئن۔ اساݙے ٻالیں کوں وی انہیں دھک مارن، اساکوں وی انہیں زخمی کیتے، ہݙیاں توڑے نے، پسلیاں توڑے نے۔ ہݨ لہذا کیس چلدا پیا، سویرے ساݙی پیشی ہے۔ انہاں نے آکھیا کہ ساݙے نال صلح کریندو زبردستی، نہ تاں اساں تہاکوں جانوں مار ݙیسوں۔ ہتھوں تڑیے نال لیندن، ساکوں مریندن، کٹیندن، ساکوں ہلݨ نہیں ݙیندے۔ ٻال ہن ساݙے، روزی کنوں تنگ ٻیٹھن، چھ چھوٹے چھوٹے ٻچے ہن، سکول ونڄݨ نہیں ݙیندے، کٹ کریں پچھے تے بھڄا چھوڑیندے۔ اڄ چوتھا ݙینہہ ٻال سکول کنوں گھر ٻیٹھن۔ اساں کیا کروں، کیݙے ونڄوں؟ ساکوں اڳے مارے نے، اڳے ٻاہیں ساݙیاں سڄیاں پڄیاں پئین، ساݙے انگوٹھے نکل ڳئے، ساݙے سر پڑیج ڳئے۔ اساں علاج کریندے رہ ڳئے، نہ ساݙا کوئی نہیں، ساݙے پولیس نہیں سݨدی۔ کل تھوں آئی ہے تاں چاتی ڳئی ہے تاں بس واپسی اساں رپٹ کری تے گھر پئے، ساݙی ڳالھ ہی کوئی نہیں سݨی۔ چوتھا ݙینہہ ہے ساݙا رستہ بند کیتی، چھوٹے چھوٹے ساݙے ٻال ہن، تازی روزی کر آندن، شام کوں کھمدوں ساݙے ٻال بکھ مردن۔ اساں کیا کیتا ونڄوں، کیݙے ونڄوں، کیا کروں؟ اساکوں کٹیندن، مریندن، روز دھمکیاں ݙیندن ساکوں، 200 بندہ آ ویندے تھئی۔ کیتی کھڑے نے، اساں کیݙے ونڄوں؟ نکے نکے ساݙے ٻال ہن، ساݙے جوان کماوݨ کھڑے، انہیں کوں دھمکیاں ݙیندن۔ دھمکیاں ݙیندن، ٻالیں ٻچیں کوں کٹیندن، ٻالیں ٻچیں کوں سکول، اساں کیݙے ونڄوں؟ غریب ہے تے بکھ مردے کھڑے۔ ساݙی پولیس نہیں ڳالھ سݨدی، ساݙے ڈی پی او نہیں ڳالھ سݨدا، ساکوں پیش کرو کتھے۔ ساݙے جوان مارے کٹے، مارے کٹے پن، اڳے مار کٹے کیوں کھلے پن؟ انصاف تھی ونڄے۔ حکومت کیا آہدی ہے پئی، کیا آہدی، سرکاری تنخواہ گھندی کھڑی ہے۔ اساں نال انصاف تھیا ونڄے، ساݙے چھوٹے چھوٹے ٻال ہن، ساݙے بخار ݙو، تپ ݙو، گھر ککدے پن، مردے پن۔ اساں دوائی دارو تے ساکوں ٻاہر نہیں نکلݨ ݙیندے۔ انصاف ساکوں ملیا ونڄے۔ چھوٹے چھوٹے ساݙے ٻال ہن، تازی روزے ہوں اساں۔ چوتھا ݙینہہ اساں بکھے پیوں چھے۔ صبح صبح نماز پڑھ تے رستے بند کر کھڑدے۔ ہاں، نہ ساݙے بندیاں کوں ونڄݨ ݙیندے، نہ ٻاہر، ساکوں گھر کنوں ٻاہر نہیں نکلݨ ݙیندے۔ ہاں، ساݙے نال انصاف تھیا ونڄے۔ وزیر اعلیٰ نے اساکوں انصاف گھنا ݙیوے، اساکوں ٻاہر نہیں نکلݨ ݙیندے۔ چھوٹے چھوٹے ٻچے ہن، ڈی پی او رحیم یار، او 10 دفعہ تاں ڳیوں، ڈی پی او ہی کونی سݨدا۔ ہݨ جو سݨ تے پیسے ݙے گھن کری تے انہیں کوں ٻاہر کڈھ ݙتے۔ اساݙا کیا حق دا فیصلہ کیتے؟ کوئی فیصلہ نہیں۔ میں چار دفعہ اڳے پیش تھی کھڑی، ولا مہربانی کرن، اساݙی سݨن۔